तशरीफ ला रहे हैं मुसाहिब नंबर 18। जी आप पढ़ेंगे पहला सवाल। फ़अक़रू अन्नाक़त वअतौ अन अम्रि रब्बिहिम वक़ालू या सालिह इअ्तिना बिमा तइदुना। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फ़अक़रू अन्नाक़त वअतौ अन अम्रि रब्बिहिम वक़ालू या सालिह इअ्तिना बिमा तइदुना इन कुन्त मिनल मुरसलीन। فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين فتولى عنهم وقال يا قوم لقد أبلغتكم رسالة ربي ونصحت لكم ولكن لا تحبون الناصحين. ولوطا إذ قال لقومه إنكم لتأتون الفاحشة ولوطا إذ قال لقومه أتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين. إنكم لتأتون الرجال شهوة من دون النساء بل أنتم قوم مسرفون. وما كان جواب قومه إلا أن قالوا أخرجوهم من قريتكم إنهم أناس يتطهرون. فأنجيناه وأهله إلا امرأته كانت من الغابرين. وأمطرنا عليهم مطرا فانظر كيف كان عاقبة المجرمين. बस दूसरा सवाल। कुल मन बियदिही मलकूतु कुल्लि शैइन व हुवा युजीरु व ला युजारु अलैहि। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। कुल मन बियदिही मलकूतु कुल्लि शैइन व हुवा युजीरु व ला युजारु अलैहि इन कुंतुम तअलमून। सयक़ूलून लिल्लाह क़ुल फ़अन्ना तुस्हरून। बल अतैनाहुम बिल्हक़्क़ि व इन्नहुम लकाज़िबून। मा इत्तख़ज़ अल्लाहु मिन वलदिन व मा कान मअहु من إله إذا لذهب كل إله بما خلق ولعلى بعضهم على بعض سبحان الله عما يصفون. عالم الغيب والشهادة فتعالى عما يشركون. قل رب إما تريني ما يوعدون رب
لعلي أعمل صالحا فيما تركت كلا إنها كلمة. तीसरा सवाल वल्लज़ी जाअ बिस्सिद्क़ि वसद्दक़ बिही उलाइका हुमुल मुत्तक़ून। والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين ليكفر الله عنهم أسوأ الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن الذي كانوا يعملون أليس الله بكاف عبده ويخوفونك بالذين من دونه ومن يضلل الله فما له من هاد ومن يهد الله فما له من مضل أليس الله بعزيز ذي انتقام ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل أفرأيتم ما تدعون من دون الله إن أرادني الله بضر هل هن كاشفات ضره أو أرادني برحمة هل هن ممسكات رحمته قل حسبي الله عليه يتوكل المتوكلون قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم. बस आदाब मुकीम तनवीन का कौन सा कायदा होगा? इख्फा हकीकी काफ का मखरज जाइए सदक़ल्लाहुल अज़ीम। अस्सलामु अलैकुम।